ሰራሕተኛታት ቤት ዕዮ መንግስት ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ መቀለ በማእከላይ ኮሚቴ ውድብ ሕወሓት ዝተወሰነ ቤት ምኽርን ክልላዊ መንግስት ትግራይን ናብ ስርሖም ክምለሱ ንዝቀረበ ውሳነ አድሂቦም ዘተካይዶም ቶም ሰራሕተኛታት ቤት ውድብ ተሰናዲኡ ንዝቀረበ ሰነድ ድሕሪ ምምይያጥ ብምሉእ ድጋፍ ቀበል ገይሮም ባህግን ጠለባትን ህዝብ ትግራይ ንምምላስ ዘኽእል ውሳነ ከም ዝኾነ ዝሕብሩ ሓላፊ ቤት ጽሕፈት ዘፈር መንግስታዊ አገልግሎትን ምክትል አማሕዳርን ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ አይተ አታክልቲ አረጋው በወገኖም ህዝብ ትግራይ ዝመረጾ ቤት ምኽርን ክልላዊ መንግስት ትግራይ ናብ ስርሖም ንኽምለሱ ዝተመሓላለፈ ውሳነ ሓድነት ህዝብ ዘጠናኽርን ጸገማት ዘቃልልን ከም ዝኾነ የረድኡ ቼክ ኤንድ ባላንስ ንኸሉ ስሩን ዝደለናዮ ከም ህዝብ ትግራይ ዝወከሎ መርሕን ንኽቕመጠሉ after محبر إيكونومي after استفادة لنا إيكونومي وفايدة زلوا كوب أبك جبر اللي نتخينه تز دليل منجستي خامت الله مالتي سلازم نسم ملأ كله بمخنياتي مواصل هذا تجري زنة صريو اتز تمحلال فوسانة ودعوه خناتات تجري زجنا زبن وانا ونمخانو زجلاتو توم سرحتنياتات بوجنوم نتجبرا والنتو بتبعت كم زنك أساقصون نتوفات تساتف تخام زخونن يرجعتو تودينا تماخيلنا تحققنا تماخرنا ناي مقام عقمنا كوسخ سلازخيل تودادوا نسيو خميلس الله زين ناي تودب وسانه انا ون ببوزيتيف يزريو لمحبرسبون تقاما ايزو الحساب زلنا حزي نواصونا هزي تግራይ ጠንኪሩ ንዝመጾ ፈተናታት ብዝግባእ ተቃሊሱ ቤት ምኽሩኽ መልስ ኣለዎ ቤት ምኽሩኽ መልስ ኣለዎ ቀጻል መረጻና እንድሕር ዳኺሳተፍ ከመንኩት ቤት ምኽሪ ይስወስን أكل يغسل أي غسل كل زخات بيت مخريم حزون كمعنا زلنا مريتو بيت مخرما تزتها السنة تخكل يوم زدا قفنا زمن صفتنا ذات حيرنا خنقالس إلى زعمنا لابزا زنبرتا بيت مخري لكل تقراي لابوتو مملاس زي لوط نايزة تقراي منقست تقراي لابوتو لبيت حفظ مملاس زي يتلوطي كاو أدمون بيت مخري وعلبورتريا أفرس الزبل عين برن يفرس الزبل عين برن أي فرس يقول تأكيد صنيع موت أنا هانتي بيت مخرنا مملاس بيت مخرنا كملاس الله منقسنا كملاس الله لين أنا ناول قبول مقورو مالتي ኣብቲ መድረኽ ዘተ ህዝባዊ መንግስትና ንመኸተና ብዝብል መራሕ ሓሳብ ዝተመያየጡ ቶም ሰራሕተኛታት በዓል 6 ነጥቢ ዘለዎ መግለጺ ቅዋም ብምውጻእ ንዝቐረበ ውሳነ ብምሉእ ድምጺ ኣጽዲቖም